شہنشاہ علی سلام علیکم اے عالم پناہی سلام علیکم شہنشاہ علی سلام علیکم اے عالم پناہی سلام علیکم اے نور الہی سلام علیکم اے نور الہی سلام علیکم رسول مجازی سلام علیکم شہنشاہ علی سلام علیکم اے عالم پناہی سلام علیکم خدا کے منادی سلام علیکم خدا کے منادی سلام علیکم خدا کے پیامی سلام علیکم شہنشاہ علی سلام علیکم اے عالم پناہی سلام علیکم شریعت کے بانی سلام علیکم شریعت کے بانی سلام علیکم بصیرت کے دائی سلام علیکم شہنشاہ علی سلام علیکم اے عالم پناہی یتیموں کے والی سلام علیکم یتیموں کے والی سلام علیکم غریبوں کے حامی غریبوں کے حامی سلام